السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تكونوا بخير وفي أحسن الأحوال. والله غير توحشتكم، توحشت تعليقاتكم، توحشت التفاعل تاعكم. ظروف ما سمحتلناش باش يعني نكونوا دائما مع تواصل، ولكن أنا حاولت ببعض الفيديوهات، لا لشيء ما إلا أني نقعد معكم دائما في تواصل. دائما نبدو بالصلاة على النبي، اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. إذا رايحين نبداو إن شاء الله بإذن الله. راح نعطيكم شوية طاقة إيجابية، وراح نعطيكم عزيمة، ونعطيكم واحد الإرادة للأبناء تاعكم. وخاصة أنني نتكلم على اللي مروا من السنة الخامسة إلى السنة الأولى متوسط، اللي رايحين للثانوي إن شاء الله للمتوسط. رايحة ندير معاهم هذه المراجعة، يعني باش كي نبداو في الكتاب بإذن الله. انا رايحه نبدا لكم الكتاب يعني من الأ حتى للزد، يعني ما تخموش. رايحه نتبع معكم الدروس باش كي تروحوا للقسم رايحين تلقوا كل شيء يعني سهل باذن الله. دونك رايحه ندير لكم بعض المراجعات، دير اون ريفيزيون جينيرال على يعني الدروس اللي درناهم في فتره الخامسه، اللي درتهم معكم العام اللي يعني العام هذا 2019 2020. رايحه نديرو حوصله باش كي تدخل ولا تدخلي بنتي ما تكونيش يعني ناسيه هاد الدروس. دونك نبداو على بركه الله. اول يوم راح نبدا لكم بلا غرامير باذن الله ان شاء الله. نبدا لكم لا غرامير. الوغ الدرس الاول اللي راح نديروه راح نشوفوا لا فراز سامبل. دونك نبداو على بركه الله. بسم الله. دونك عوده ميمونه، انا نقول لكم عوده ميمونه ان شاء الله تكون فيها التوفيق ان شاء الله. اخر الهموم واخر المشاكل، وان شاء الله هذا المرض يروح وحنا نبداو. لابد الحياه يعني تكمل، ما نقعدوش نحبسوش ونبكوا على حظنا. على بالكم في الخارج راهم بداو يقراو بداو الدروس بداو عادي. اذا حنا ثاني نحضروا لها، باقي لنا اليوم راه 4 سبتمبر، باقي لنا شهر. هذا الشهر ننتهزوا فرصه. خلاص ريحتوا لعبتوا يعني مليتوا اللعب، مليتوا لي طابليت نتاعكم، روحوا شويه وجدوا صوالحكم، حضروا ادواتكم وبداو على بركه الله في المراجعه. اذا اليوم راح نشوفوا لا فراز سامبل. لا فراز سامبل. يعني قبل ما ندخلوا لا فراز كومبلكس، لا فراز سامبل هي الجمله البسيطه. هاد لا فراز سامبل شهي المكونات تاعها، كيفاش دو كوا اي كونستيتوي سيت فراز سامبل. دونك دائما هذه مراجعه، هذه ما هي الا مراجعه. دونك لا فراز سامبل فيها ان سوجي بلس un verbe plus un complément. C'est bon? روحوا complément هنا عندنا، ولا بعض المرات يكون sujet plus verbe plus un adjectif. donc نعطيكم أمثلة. donc la phrase simple فيها un sujet وفيها ان فيرب وفيها ان كومبليمون. يعني فيها الفاعل، حنا فرنسيا نبداو بالفاعل والفعل، والكومبليمون يا اما يكون مفعول به يا اما يكون اسم مجرور، حرف جر مع اسم مجرور. دوك من بعد نعطيكم امثله. لو ولا هنا دوزيام كا سوجي فيرب والادجكتيف اللي عندنا بالعربيه اللي هو الصفه. دونك هادو هما المكونات ولا لي كونستيتيون دو لا فراز سامبل. نبداو نعطيكم دي زيكزامبل باش نبدا لو سوجي. Alors, c'est quoi le sujet? Le sujet, c'est lui qui fait l'action. هو اللي يدير الفعل ولا يدير الحركة ولا يدير كما بالعربية تقولها الفاعل. le sujet. Alors, le sujet peut être عندنا، أنا غادي نعطيكم quelques cas، ما غاديش نعطيكم des cas بزاف. عندنا il peut être un pronom personnel ولا un nom propre ولا un déterminant plus nom
ولا يكون déterminant plus adjectif plus non. C'est bon? Je vais vous donner des exemples. نعطيكم des exemples. Donc le sujet عندها 4 cas اللي نعرفوهم حنا اسهل كا. هما كاين دي كا d'autres cas مي حنايا في الخامسه درناهم من الرابعه والخامسه. دونك عندنا يا اما يكون pronom personnel ولا يكون non propre ولا يكون déterminant plus non ولا يكون déterminant plus adjectif plus non. نعطيكم des exemples. Alors le premier cas 1 mais يكون pronom personnel. C'est quoi pronom personnel? Pronom personnel يكون je, tu, il, nous, vous, elle aussi, il avec S, elle avec S. Ça y est? Donc, il يكون un pronom personnel. نعطي comme un exemple. نقول il joue au ballon. Voilà. Donc, il ici, c'est le sujet. C'est le sujet. Donc, il, c'est le sujet. وهنا il, c'est un pronom personnel. بالعربية نقولوا ضمير هو هي نحن أنتم أنتما. احنا بالفرنسي نسموه le pronom personnel. Donc, le sujet peut être un pronom personnel. هذه الأولى. Deuxième cas. راح نحاول باش ما نطولكمش الفيديو هكا باش ما تملوش وارجو منكم انكم تكملوا يعني الفيديو الى الاخر لان هذه فايده لكم. انايا علاش راني نديرها وصدقوني ماهيش سهله باش ديري فيديو تبلي على روحك في مكان مغلق ومع السخانه ومع انا على بها ما كنتش ندير لكم باسكو كنت مريضه ويعني كان عندي شويه الضغط ويعني مع لو بواطخ اللي زادني تاني. الحمد لله راني راضيه هذا صوالح تاع ربي سبحانه وهذه زكاه نفس. ولكن نتمنى ان شاء الله باذن الله يعني ذاك التعب تاعي كملوا الفيديو الى اخره. هذه فايده لكم نتوما ماشي ليا انايا. اذا دوزيام كات فيغور سي كوا non propre. Non propre. Alors le non propre c'est quoi? Par exemple, Dalila prépare le repas. Alors, je pose la question, qui prépare le repas? Je connais le repas. Qui? C'est Dalila. Dalila, c'est un sujet. Le groupe nominal sujet. Sujet. احنا من بكري معروف باللي سوجي ما كناش نعرفوا هذا جروب نومينا سوجي واحد التحديثات جات ولكن من بعد عاودوا رجعوا لكلمه سوجي. دونك داليلا سي كوا؟ سي ان نون بروبر. لو نون بروبر يعني يكون كيف بالعربيه تقولها اسم عالم. ان نون بروبر ا كيلكان ا اون بيرسون ا ان انيمال ولا ا ان اوبجي ولا ان بي كيما نقولوا تلمسان كاينه غير وحده. Donc, c'est un nom propre. Donc, le sujet peut être un nom propre. Le deuxième cas de figure. Le troisième cas. Figure. Donc, c'est quoi? Lorsque le sujet est un déterminant plus non. Là, c'est comme un exemple. Le boulanger prépare le pain. Par exemple, alors, le boulanger prépare le pain. Je pose la question, qui prépare le pain? Je connais le pain. Qui? Donc, qui ou quoi? Donc, pour trouver le sujet, je pose la question, qui ou là, quoi? Donc, qui prépare le pain? C'est le boulanger. Donc, le boulanger ici, de quoi est-il formé? شوفوا مليح من كلمة واحدة ولا من زوج؟ ما تقولوليش كلمة واحدة هذه فيها زوج فيها le. C'est le déterminant plus
le nom. الاسم. Boulanger, c'est un nom. Donc, nom commun. هذا c'est un nom commun. Donc, le boulanger. Déterminant plus nom. هذا, c'est le sujet. C'est bon? Donc, قلنا الأولى pronom personnel. زوجة nom propre. Troisième, déterminant plus nom. نروحوا لآخر كا بالنسبة للمستوى تاعكم نتوما خاطر كاين أكثر من هاك. نعطيكم يعني لحد الآن أشياء مبسطة. Quatrième cas يكون déterminant plus adjectif plus nom. نعطيكم نقول لكم la petite fille joue à la marelle, par exemple. Donc, la petite fille joue à la marelle. Je pose la question, qui joue à la marelle? Je يلعب à la marelle. C'est bien la petite fille. Alors, regardez la petite fille. Chaque fille, كلمة. كاين 1, 2, 3. كاين déterminant plus nom, plus adjectif petite. C'est pas plus nom. C'est bon? Donc, فيها 3 تاع كلمات. كاين كتاب ونقدر نقول لا بوتيت في دو مسيو جو سي با هذه طويله بزاف ولكن انايا رايحه نكتفي بربعه تاع لي كا فيغور. Donc déterminant plus adjectif plus nom, toujours c'est le sujet. Le sujet. نكتبوا S. C'est bon? هذا بالنسبه للسوجي. هذا pour la phrase simple. نروحوا لو فيرب. لو فيرب قادر يكون verbe simple ولا verbe complexe ou la composé. عندنا verbe simple, عندنا verbe composé. Que veut dire ça? verbe simple يكون فيه كلمة واحدة كي يكون عندنا le présent, عندنا le futur, عندنا l'imparfait. اللي درنا هما l'imparfait. لحد الآن درنا العام اللي فات 3. كاين تاني l'impératif. Alors que le verbe composé chez فيه le passé composé. Le passé composé. Donc, تعقلوا par exemple نعطيكم je vous donne des exemples هكا باش تفهموا أكثر. قلنا verbe simple ou verbe composé. Alors, verbe simple نعطيكم زوج أمثلة باش تفهموا أكثر. أنا نبسط لكم بالأمثلة باش تفهموا أحسن. ولا شفتوني يعني نخف قولوا لي ترياتي إلا ما تفهموش حاجة اكتبوها لي في تعليق نعاودها. مانيش يعني بالعكس أنا راني في خدمتكم وفي خدمة أبنائي وفي خدمة الأولياء. أي حاجة ما فهمتوهاش اكتبوها لي. دونك نقول لكم باغ اكزومبل نسيم révise ses leçons. Alors, هنا le verbe رانا متأكدين بلي نسيم c'est le sujet. Donc, où est le verbe? Je pose la question, que fait Nassim? ماذا يفعل نسيم? Que fait Nassim? Nassim révise ses leçons. Donc, هنا c'est le verbe. هذا هنا c'est un verbe simple. بسيط. علاه؟ باسكو فيه كلمة واحدة. نروحو نعطيكم un autre exemple. نفس الجملة ولكن نديرها في الباسي كومبوزي. Nassim a révisé ses leçons. Attention. Ici, ما تقوليش réviser c'est le هذا قلنا c'est le participe passé. نعاود نديركم من بعد غادي ندير لكم مراجعة على كاع لي طون يعني présent, futur, imparfait و le passé composé بإذن الله. Donc voilà le verbe. ها هو le verbe. A réviser. Donc هنا شحال كاين من كلمة؟ واحدة زوج. Donc هذا toujours c'est le verbe. Mais هنا c'est un temps composé. Un verbe composé هنا temps composé. هنا فيه كلمة واحدة وهنا فيه زوج كلمات. دونك هذا هو لو فيرب. لو فيرب يقدر يكون فيه كلمة واحدة ولا يقدر يكون فيه زوج كلمات. دونك طون كومبوزي و طون سامبل. بالنسبة للكومبليمون لو كومبليمون عندنا
يا اما يكون لو كومبليمون عنده ندير هنا احسن كومبليمون يقدر يكون سي او دي كومبليمون دوبجي ديريكت، يقدر يكون سي او اي، يقدر يكون سي كومبليمون سيركونستانسيال دو ليو سي سي تي ولا سي سي ام اللي درناه ما نزيدوش فوق اللي زدناه. سايي كومبليمون دوبجي ديريكت و كومبليمون دوبجي انديريكت، كومبليمون دوبجي كومبليمون سيركونستانسيال دو ليو، كومبليمون سيركونستانسيال دو طون ولا كومبليمون سيركونستانسيال دو مانيير. سي بون. انا هذه غادي نخلي لكم لي كومبليمون غادي ندير لهم درس وحدهم عليه باسكو شوفوا واش عارفين. دونك هذه لازم لهم درس. دونك لو كومبليمون نعطيكم غير مثال صغير باش تفهموا ومن بعد نقول لكم وقتاش نعرفوا شكون هو لو كومبليمون سيكونسونسيال دو ليو دو طون دو مانيير ولا يكون باغ اكزومبل نقول لينا مانج اون بوم. صحيح. نقول لينا joue au ballon. مش هعمل ابو بالون. دونك هنا لينا جو مانج اون بوم. اون بوم هنا هو لو كومبليمون. لينا fait quoi? Je pose la question. Lina fait quoi? Mange quoi? Mange quoi? Lina mange quoi? Ça y est. Donc je pose la question. Qui ou là quoi? Minikoum COD. Au ballon. هنا شوفوا كاين au ou ballon. Qui يكون à 2% ou là le haut. هنا c'est un complément d'objet indirect. C'est bon? بالنسبة للكومبليمون سيكونسونسيال دو ليو كي يكون المكان il va à la plage. كي يكون de temps il part à 10 heures. À 10 heures هنا c'est un complément circonstanciel de temps. نقول il marche lentement. كيفاش يتمشى lentement c'est un complément circonstanciel de manière. قلت لكم هادو من بعد نعاود نديرهم لكم وحدهم. سي بون. يبقى لنا اخر يعني كا نتاع لا فراس اللي هو l'adjectif. نقولوا باغ اكزومبل Rachid est malade. Alors lorsque je dis Rachid est malade, Rachid c'est un nom propre, c'est le sujet. Et c'est le verbe être au présent, c'est le verbe. Malade c'est quoi? Attention, ce n'est pas un complément, c'est un adjectif, c'est pas. Ça y est? C'est un adjectif. Donc هنا la phrase simple est composée d'un sujet, d'un verbe et d'un adjectif. ما راهيش composée d'un complément. Le complément قلت لكم يا اما يكون complément d'objet direct, indirect, CCR, CCT ولا CCR. دونك هادو هما لي كان تاع la phrase simple. ان شاء الله انا يغيب اليوم بديت كي شغل عطيت روحي كود بوس وعطيتكم نتوما تاني كود بوس باش نبداو ان شاء الله على بركه الله. واي استفسارات اي حاجه اي ملاحظه انا يعني متقبلتها وانا رهن الاشاره وانا في خدمه ابنائي وفي خدمه اخواتاتي. على بالي بلي توحشتوني بزاف اللي راهم يطالبوا لي باش نبدا المراجعه. والله صدقوني ما كانتش سهله ولكن على جالكم ندير المستحيل حتى ولو يعني بشويه راني مريضه ولكن معليش نحاول بقدر المستطاع نديركم. يا ربي لو كان كل يومين نديركم درس. انا نحاول كل يوم نديركم درس نحاول باذن الله. ما قدرش نديركم كل يومين درس هكا باش حنا والشهر نجو نكونوا متحضرين للسنه الاولى متوسط ونبداو في الكتاب. انا الكتاب راح نوريكم قبل ما يبدا الدخول المدرسي. راح نوري لكم الكتاب اون فا ديكوفرير لو ليفر تاع لا بروميير اني كيفاش داير وش هما الدروس وكيفاش راح نخدموا باذن الله الدروس. اذا ان شاء الله نتلاقوا في فيديو اخر وما تنسوليش بالدعاء. والسلام عليكم ورحمه الله وبركاته.